او بھائی، کیا کرنا پیا؟ او بھائی، پاگل ہوئی گیا اے؟ او بھائی، اے کیا کیتا ای؟ کلیجہ ٹھڈا ہوئی گیا سی ہن۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں ہاں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت کری پھر حاضر ہاں جی ایک نئی ویڈیو کے اندر۔ اج اساں موجود ہاں جی سیاخ روڈ پر اپنے گراں وچ۔ بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہیا ہوسی سارا گراں۔ اج اتوار سی ہے، تاں اساں آخیا اج چلو گھر ہی رہنے آں، گھر آلیاں کی ٹائم دینے آں۔ اس ویلے آئی گئے جی باہر انجوائے شنجوائے کرنے واسطے۔ ظاہر ہے کافی ٹائم ہوئی گیا سی ہے، پھرنے ترنے رہنے ساں اگے پچھے، تاں اپنے گرائیں چ اساں نہ رہے۔ ہیں؟ اللہ خیر کرے، اللہ خیر کرے۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ اج بڑی رونق لگی ہوئی ہے۔ بس رونق لائی ہوئی نا۔ اور سناؤ، کیا کری رہے سو ہے؟ کچھ نہیں، کھلتے ساں، جلے ساں ڈڈیال۔ ہاں ہاں۔ سوچا کوئی بندہ لبھا تے نال گھنی جاں۔ آئی گئے ساں، کساں جلے ڈڈیال اج۔ صحیح گیا۔ خیریت نال کوئی چیزاں آنسو کیا ہے؟ چیزاں کہن ساں، گڈی کی سکرین جے کریک ہوئی وی۔ اے؟ ہاں، تے سوچی رہیا اس نے بارے۔ پتہ کون لگنا اس نا؟ پتہ لگنا تو کون آ جی۔ یہ ہن کریک ہوئی ہے، پہلے نہ کریک سی ہے؟ اے تساں تکی تے کریک ہوئی گئی۔ میں تکی دا؟ ہاں۔ ایڈی شکل کوئی بھیڑی کونی جی، جے تکی تے کریک ہوئی جاسی ہے۔ اس نظر لگی سکرین کی۔ ماڑی نظر کون لگی ہے؟ تساں تو کون پر لکھیا ہوا، ماشاءاللہ، نظر نہ لگا۔ نہیں ہوئی سکنا۔ ہاں ہاں۔ ہاں۔ تو پھر کیا سوچنے پے اس نے بارے؟ سوچنا پیا اس نے بارے چ، اس سکرین بارے کیا کیتا جائے۔ اے ڈڈیال جلنے آں، اسی سکرین کی چینج کرانے آں۔ چینج کرانا؟ ہاں، نہیں۔ ظاہر اس وقت جیب بھی بھاری ہونی پیسی ہے۔ جیب بھاری ہے تو کون؟ پھر ڈڈیال جے چینج کرانی ہے؟ ڈڈیال جے چینج کرانی۔ ہن سوچنا اس کی اتھے ہی باہر کڈیا جائے۔ سا کرسو سا؟ ہاں جی۔ سا مکینک؟ ہاں، مکینک فل ہے۔ او لا، اے نہ گڈی بھی جلنی رہے۔ نہ، نہ، گڈی نہیں جانی۔ کیا کرسو سا، کسا کرسو سا؟ کوئی آندا ہونا کوئی اسکرو شسکرو؟ اسکرو کون ہے؟ کوئی تو بھنی کرساں، یا بھنی تے کڈاں۔ بھنسو تاں اے نہ ہوئے ہتھ اپنا زخمی ہویا ہوا ہے۔ نہیں، ہتھ زخمی ہویا۔ ہاں ہاں، لوہے نے ہتھ بنتے ہوئے۔ لوہے نے۔ اللہ خیر ہی کرے، اے نہ ہوئے عینکاں شینکاں اتھے ہی رہن، لبھن ہی نہ کدھر گیاں ہویاں۔ سکرین تاں اتھے ہی بھجی، ذرا ایڈا کوئی بڑا ڈیمیج تاں کونی ہے۔ ڈیمیج ہے نا، ادھر ڈیمیج ہے، ادھر ڈیمیج ہے۔ ساڑی مرضی ہے، کھڑکنے پے سنگی نوٹ۔ پھر کیا پروگرام ہے سونا؟ پروگرام ہے، اسی تے ٹیسٹ کرنے سکرین پہلے۔ ٹیسٹ پہلوں کسا کرسو سا؟ ٹیسٹ جہاں بھی اس رہا۔ اے تمہارے لیے مکا سا بھجی جاسی، سکرین نہیں بھجن گی۔ نہ جی، تھوڑا گھٹ زور لانا، میں زیادہ میں زور لانا، میں یہ چیز نہ سٹ لگی جائے۔ اے کتنا زور لایا تساں؟ اے تھوڑا جہا۔ تھوڑا جہا؟ ہاں۔ تو فل زور لاؤ تے؟ فل زور لاؤ تے سکرین اندر۔ سکرین اندر۔ اندر کرسو سی یا؟ اندر کرساں نا سی۔ ہاں ہاں۔ جے ڈڈیال ہوئے بھنی تے کرساں نا سی، اتھے بھنی تے کڈی ہونا سی۔ اے نا، سکرین نال ہور کوئی ڈیمیج بنتا ہوا ہے نال؟ نہ، نہ، کوئی نہیں ڈیمیج ہویا۔ تساں ٹرائی کرو، ماڑے کول تے نہیں بھجی، تساں آخنے زور بہوں ہے۔ تساں ٹرائی کیتی کتھا ہے؟ جا پہلے تساں ماڑے حل دینے پے ہو، میں بھننا آ۔ تے میں ذرا ٹرائی تساں کری کنساں، مطلب کوئی ممکن بھجی جائے۔ می ڈر لگنا پیا، ماڑا ہتھ زخمی نہ ہوئی جائے۔ کون ہسپتال کیوں جساں مکا مارنا کس طرح؟ اس طرح مکا ماریا تاں ہڈیاں ماڑیاں اپنیاں پھسن ہے۔ دوسرا مارو نا۔ اے تھیلی مارا۔ تھیلی مارو، تھیلی۔ فل زور نہ مارو، آرام نال۔ فل زور لائے مارو، جتھے دل مارو، کوئی ٹینشن نہیں۔ ماری تے۔ بس کون لایا، اساں لاؤ زور۔ اوئے، ایسا نہیں بھجنی جی اے۔ پھر کسا بھجسی اے؟ اے پتہ لگنا دوا کانچ ہے ہی نہیں ہے، تے پلاسٹک ہے۔ بس انڈا وچ مکس ہویا بس۔ اوریجنل ہے نا، اصل چیز سر ہونی نا۔ اے ماڑے خیال ہتھاں تک نہیں بھجنی دسنی مکی۔ اے بھجسی کوئی ڈنڈے شنڈے نال ہی۔ تے ڈنڈا شنڈا کوئی منگوائی کنے آں؟ دو تھاواں وی بھننا تے پھر وی نہیں بھجنی ہے۔ پھر وی نہیں بھجنی، دو تھاواں نہیں بھجنی۔ ہتھاں تے نہیں لگی؟ ہتھاں ہی ہن ظاہر ہے، می پتہ ہے لگنی کون لگنی سی۔ باقی تساں ٹرائی کرو نا، اپنی گڈی تساں وی بسم اللہ پڑھو نا۔ چلو اساں ٹرائی کرنے آں ایک۔ ہاں۔ بڑے پیار نال مارنے پے تساں۔ ظاہر ہے بھننے دل نہیں کرنا، تاں پیار نال مارنا۔ کچھ چیزاں جیڑیاں پیار نال نہیں مننیاں، غصے نال مننیاں۔ غصے نال بنی تاں غصے نال کری نہیں اساں۔ ہاں ہاں، غصے نال کیا بندوبست کیتا ہونا پھر؟ غصے نال بندوبست کیتا ہونا۔ کیا؟ پر اس بندوبست کیتا ہے۔ اللہ خیر، اللہ خیر۔ اس کا مطلب پورا بندوبست کری تے آئے ہوئے ہو۔ او بھائی، او بھائی، کیا کرنا پیا؟ او بھائی، پاگل ہوئی گیا اے؟ او بھائی، اے کیا کیتا ای؟ کلیجہ ٹھڈا ہوئی گیا سی ہن۔ کلیجہ ٹھڈا ہوئی گیا، تساں میں بھنو اتھے تے اتھے بھنی ماشاءاللہ۔ کلیجہ تے ٹھڈا کری رہے ہو، ہن اسی اگے تکسو کس طرح؟ جسی اسی تے کون ہے پوری ہے چیز۔ میں بنا پیا ہن آنے ڈڈیال کھڑساں، اسی سکرین نویں بواساں۔ بالکل۔ تے ذرا چلائی تے کھڑسو میں اتھوں۔ چلائی تے ہی۔ تے اگے تکسو کس طرح؟ اکھاں نال۔ اکھاں تے اگے تساں لائے کالے کھوکے۔ کالے کھوکے سیٹ ہوئی جاسن۔ ہاں۔ ہاں۔ تے پھر کیا مرضی ہے، ہن جلاں ڈڈیال؟ جلو ڈڈیال جی۔ کہنے کتنا خرچہ ہوئی جاسی ہے؟ خرچہ ہوئی جاسی کوئی 15,000 روپیہ۔ اندازاً۔ ذرا باقی اتھا جلساں تو پتہ لگسی ہے۔ ہاں، او تے پتہ لگسی۔ چلو جی، بیو گڈی پھر۔ چلو جی، آئی مارو کک گڈی کی۔ کک نہیں مارو، سیلف ہونی گڈی کی۔ ہاں، ہاں۔ اے اندر بیٹھے ہیں جی، گڈی نا ماحول اے ہے، دسنا تاں کیا سہاگا وی کونی، تھوڑا تھوڑا ہی دسنا یار، اساں دسی ہے۔ ہاں جی۔ دسنا ماسٹر جی، تساں ساڈے نیرا پیا وا سر۔ ماڑی سائیڈ نیرا پیا وا۔ ہاں جی۔ سکرین ساری تساں سائیڈ سوں بھجی تے دعا کرو ہے، پہنچی جاں ڈڈیال۔ اس ویلے اساں پہنچی آئے جی ڈڈیال شہر وچ۔ تے ہن اگلا پروگرام کیا ہے؟ اگلا پروگرام ہے جناب سکرین چینج کرانی۔ پتہ کیتا ہے نے؟ ہوئی جاسی اج؟ انشاءاللہ۔ ہاں، ہوئی جاسی۔ واہ جی واہ، کم تو سب پورا کری رہیا، تا ہن جا مالی پٹی نا سکرین، او وی روسی ہے ہن۔ کیا روسی؟ ذرا اس نے تھاکی کانچ شانچ لگی سکنے۔ نہ جی، کانچ نہیں لگنے، اے کونے پٹنا کی پوری چیز سکرین باہر۔ چلو جی، ہن سکرین پٹوانے آں۔ اے گڈی نا کم شروع ہوئی گیا جی، استاد اور اس کو گولا شولا پٹی رہے۔ ہاں جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اللہ کا شکر ہے۔ کیا نام ہے تساں؟ ماجد۔ ماجد۔ کیا کری رہے ہو؟ سکرین چینج کرنے ہیں ابھی۔ ہاں ہاں۔ بٹنے ہیں ابھی۔ استاد نے غصہ کڈی گیا سکرین پر۔ اس چیزے کیا آخنے جی پٹنے پہ؟ اس کی گولا۔ گولا۔ تے کتنا ٹائم لگ جاسی اس سکرین کی چینج کرنے واسطے؟ تقریباً پوری دیہاڑی ہے۔ پوری دیہاڑ؟ لیکن اس کی ٹائم دینا پیسی۔ اچھا، فٹنگ ہن ہوئی جاسی ہے، جیڑی بس ہوا اس نے اندر سلیکون، او سکنے واسطے اسی ٹائم چاہیے ہوسی ہے۔ استاد اس نے سائیڈاں گولا شولا پٹی رہے۔ اے گڈی پر گولے شولے پٹن گے سکرین نالوں، تو باقی استاد نا اے تار پائی ہے، تارا ہی کھینچی رہے دوسری طرف۔ تے ادھروں ٹنی جاسی تار، تے ساری جیڑا اس طرح ہے نا سسٹم، او پٹن جاسی ہے۔ تار ٹنی جانی ہے اگے، تے سکرین نہ کھلنی جانی۔ ادھر ساری سکرین پہلے ہی گیا اس سائیڈ سروں۔ زور لگی رہی ہے جی سکرین کڈنے واسطے۔ ادھر سارا تو فری کری رہے، باقی او سائیڈ رہ گیا تھوڑی جی، ادھر بھی فری ہوسی ہے تو سکرین چاہیے باہر کڈنی پیسی، چاہیے تو باپو نہیں باہر اچھنی۔ اے دے دونوں دن لگا، پتہ لگا آڑا چلی رہیا۔ تاراں ذرا کڈی رہے ہیں، تار کھینچتے ہیں تو ادھر گیپ بننا نہیں۔ بس مکی گئی نا۔ بڑا گھلنے سوں بعد آخر کار سیلنگ اس نی کھلی گئی ہے۔ استاد جی، کیا حال ہے؟ پسینہ کوئی زیادہ نہیں آئی گیا؟ سردی نے موسم جی استاد نا پسینہ کڈی نا جی، ظاہر ہے جیڑا کم ہے نا، سخت کم ہے، زور لگنا ہے اس وچ۔ باقی ہے دا سکرین پٹن گئی ہے، اے ہن جاسی ہے کچرے وچ، کچرے جاسی نا۔ مبارکاں ہون سائیں۔ ہن اے تکو جی سکرین صاف ہوئی گیا، باقی ہن اس نی صفائی شفائی ہوسی۔ باقی سکرین چینج کرانے نا مقصد اے سی ہے کہ تساں اس تکو ہے نیچے لگا ہوسی ہے، زنگ سی نظر آئی رہیا سی ہے لگا۔ اس نے اندر جانا سی ہے پانی، سکرین تے ایک کریک آیا سی ہے، نال اس نے اندر جانا سی ہے پانی۔ اس وجہ سے سکرین اساں اوپن کی ہے، اسی چینج کرایا۔ تو باقی اسی ہن فٹنگ شٹنگ کراساں، استاد لگی پے، یا اس نے اندر سسٹم ہونا ہے، نظام جیڑا ہونا ہے، او اسی ٹھیک کراساں۔ باقی ہن نویں سکرین بہت آیا اس وجہ سے۔ اے گڈی شڈی نی ہن صفائی ہوئی گئی، ہن تساں تکی سکنے ہو، اتھوں ہن چٹی سفید ہوئی گئی۔ پہلو اتھوں جیڑی ہے سی نا، ساری اس طرح نی سی ہے، کالی سیاہ۔ اجے اس نی تھوڑی صفائی ہور رہنی ہے، صفائی کرسن ہے، اس تو بعد اس کی رنگ شنگ کرسن ہے اس جگہ، اس تو بعد اسی سکرین پئی جاسی ہے۔ جی ماڑے دوستو، اس ویلے تساں تکی رہے ہوسو ہے کہ اساں پیدل ٹری رہے ہاں۔ ظاہر ہے گڈی اساں اتھے کھلائی آئے ہاں۔ ہاں۔ استاد نے کیا بیا سی ہے؟ استاد آنے ایک طرح لگسی۔ ایک طرح لگسی ہے۔ ہاں۔ آئے اساں گڈی، اساں تے جائی اساں پیدل رہے ہاں۔ پیدل سے سارے نال۔ ہن پیدل اساں پیدل گھر پہنچی جاساں۔ انشاءاللہ پہنچے ساں۔ اچھا، زمان چوک پہنچے ہاں۔ بس اے سفر لمبا ہے، مالے رکشہ پوڑنا پیسی ہے۔ رکشہ پوڑی تساں کوئی مسئلہ نہیں۔ رکشہ نی رائڈ ہوئی اس نال۔ چلو ہن ابھی تک رکشہ شکشہ یا موٹر سائیکل تک کوئی لفٹ لبھی جائے۔ استاد ادھر نے شاہ زورہ بھیج لا، شاہ زورہ ہی سیٹاں لگیاں ہوئیاں، کتھا پہ ہوا؟ تے باقی ہن کہ نیا عوام نے اجازت، اس دعا کے ساتھ خدمت، اس طرح اساں نئی نئی ویڈیو کے انتہا حاضر ہونے سے۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔